درود بینندگان عزیز و کاربران گرامی رادیوی آزادی و همه آنهایی که این لحظه ها ما رو از آزادی ویدیو تماشا دارن. امروز جمعه 3 می و جمعه مبارک رو برای شما تبریک میگم و امیدوارم روزی خوبی داشته باشید. امروز در پراگ هوای ما بارانی و حدود 12 درجه گرم می شود. در مسکو باشد هوا ابری است و حرارت سنج در دوام روز 15 درجه گرمی را نشان خواهد داد. در دوشنبه نیز امروز هوا ابری است و گرمی تا 25 درجه خواهد رسید. در پراگ ساعت 7 است و امیدوارم که تا آخری صحبت که تقریبا 10 دقیقه ادامه میکند ما را همراهی خواهید کرد و خبرها را از ما میشنوید. مقامات بیشتر کشورها هنوز هم به کار روزنامه‌نگاران دخالت کرده امنیت آنها را زیر خطر میگذارند. این نکته را اجرا کننده وظیفه پرزیدنت رادیوی اروپای آزاد رادیوی آزادی دیزی سندلر در عرفه روز جهانی آزادی بیان اظهار داشت. روز جهانی آزادی بیان از سال 1994 به این سو هم از سال 3 می تجلیل می شود. در اظهارات سندلر آمده است رادیوی آزادی طی چندین ده سالها حوادث را در کشورهای گوناگون زیر خطرهای زیاد بازتاب میکرد که این کاری آسان نبود. بیشتر از همه عملهای خودسرانه مقامات و بی‌جزایی جنایتکاران مشکل و خطرهای را پیچیده تر می کند که روزنامه‌نگاران با آنها روبرو می شوند. اجرا کننده وظیفه پرزیدنت رادیوی آزادی محدودیت‌های در سمت آزادی بیان را یادآور شده است که طی سال‌های اخیر روزنامه‌نگاران رادیو با آن روبرو شدند. از جمله در شهر پسکوف زیدی سویتلانا پراکوپیوا که از سال 2014 با رادیو همکاری میکند پرونده جنایتی با شده است. او را برای یک نظرش درباره حمله به بینای FSB در ارخانگلسک به جانبداری از تروریسم ابدار کردند. در اظهارات همچنین آمده است که روزنامه‌نگاران تحقیقاتگر در اوکراین زیر فشار منصبداران دولتی و اولیگارخ‌ها قرار دارند. بلاگر و یکی از همکاران رادیو آزادی در دونتسک استانیسلاو اسییف بیش از 2 سال می شود در حبس است. بنا به خبرهای اخیر او را جدای خواهانی رو به روسیه بازداشت کرده. در قزاقستان پلیس هنگام بازتاب همایش‌های اعتراضی به کار روزنامه‌نگاران مانع می شوند. امروز در شهر دوشنبه بخشیده به روز جهانی آزادی بیان نشست دایر می گردد. در این همایش که با شرکت روزنامه‌نگاران، سفیران غربی و مقامات برگزار می‌گردد، مسائل مربوط به آزادی بیان و رسانه‌ها در تاجیکستان بررسی خواهد شد. برگزاری این همایش در حالی است که تاجیکستان سال‌های اخیر برای نقض حقوق آزادی بیان زیاد انتقاد می‌شود. دادگاه دولتی سوخت 4 نفر را به دزدی برق گناهکار کرد و آنها را به پرداخت 20% معاش یک ساله‌شان موظف نمود. متهمان در دادگاه گفتند که هر ماه تقریبا 1000 سومانی معاش می‌گرفتند و برای به دست آوردن پول اضافی این کار را اجرا کردند. ولی معلوم نیست آنها در عوض کم نشان دادن برق استفاده شده از ساکنان و کارخانه‌ها چقدر پاداش گرفتند. همین گونه مقدار برق دزدیده آنها نیز آشکار نشده است. مسئولان دادگاه شهر خوجند میگویند این افراد ناظران شرکت برق تاجیک نبوده بلکه باعث الکتریک یا برقچی در شرکت‌های اعظمیه و ساختمانچی یک کار می‌کردند. یکی از عیبدار شده ها دیمیتری رحیموف سردار یک بخش نیروگاه برقیابی قیراقم بوده است. موجود شریف زاده رئیس دادگاه شهر خوجند دیروز در نشست خبری گفت آنها به 10 حسابکنک برقی چیپ گذاشتند که گردش حسابکنک را سست میکند و 10 کیلووات ساعت برق استفاده شده را ثبت نمینماید. شریف زاده گفت دادگاه شهر خوجند بار اول است طبق ماده 199 کدکس جنایی یعنی تغییر دادن اطلاعات کامپیوتری جزا تعیین کرده است. این قرار 30 اپریل صادر شده هنوز به اجرا ندرآمده است. چند سال پیش در منزل ساکنان و کارخانه و مؤسسه‌های شهر خوجند به خاطر شفافیت و پیشگیری از تلفات برق حسابکنک‌های رقمی گذاشته شد. مقامات میگویند هرچند تلفات نیروی برق در مقایسه با سال‌های قبل خیلی کم شد، ظاهراً مشکل دزدی برق از بین نرفته است. فیلم محیدین مظفر کارگردان تاجیک در جشنواره بین‌المللی فیلم‌های مسلمانی قزان صاحب جایزه گردید. فیلم بدیعی تنگنای کارگردان تاجیک جایزه بهترین سناریوی فیلم پرمتراژ را صاحب شد. در 15مین جشنواره بین‌المللی فیلم‌های مسلمانی قزان 2019 محصول کاری فیلمسازان 44 کشور نمایش داده شد. فیلم تنگنا از روی اثر نویسنده تاجیک سوربون تنگنای گیتی تهیه و ساخته شده است. فیلم با بودجه 450,000 سومانی مدل $50,000 در شهر پنجکند و قسمان در شهر مسکو نواربرداری گردیده است.
تنگنا مشکلات اجتماعی جامعه و پیامدهای مهاجرت توجیکان را نشان داده سختی روزگار ارمان نام پسرک را قصه میکند که پدرش به روسیه رفته و دیگر برنگشته است. مهاجرت سالهاست یک مسئله داغ در جامعه تاجیکستان است، چون سالانه صدها هزار نفر برای کار به روسیه میروند. اگرچه مهاجران پول زیادی به خانواده ها میفرستند، تعداد آنها هم کم نیست که همسر و فرزندانشان را در وطن کاملا فراموش کردند. مقامات روسیه میگویند رئیس یکی از باغچه‌های کودکان در شهر کراسنودار از وظیفه سبکدوش خواهد شد، زیرا یک کودک را در مظهر عام تحقیر کرده است. الکسی نیکراسوف رئیس اداره معارف شهر کراسنودار در صحبت با کوبانسکی نوستی گفته است که رئیس باغچه از کودک طلب کرد که به زانو افتیده زمین را ببوسد و اگر والدین کودک به پلیس شکایت کنند اداره معارف از آنها پشتیبانی خواهد کرد. 30 اپریل شاهدان حادثه تحقیر کودک را نوار گرفتند. ویدیوی آن 1 مای در شبکه یوتیوب نشر شد. در نوار دیده می شود که مدیر باغچه بچگانه کودکی را به زانو میشیناند و سر او را به زمین پخش کرده مجبور میکند که زمین را ببوسد. وی گویا این کار را همچون جزا ضد آن میکند که پسرک گفته است روسیه را دوست نمیدارد. به زانو بدبخت ببوس زمینی را که تو را میخوراند و مینوشاند، فریاد میزند مربی. وی همچنین بچه‌های دیگر را مخلوق مینامد که گویا چی بودنی وطن دوستی را نمیدانند و این به گفته او نتیجه تربیت نادرستی معنوی کودکان از طرف مربیان دیگر است. دیرتر مدیر باغچه بچگانه زویوزچکا در حمایت از کردارش گفته است که این یک کودک دشوار تربیت بود و گویا گفته است که به روسیه نفرت دارد. در برخی از خبرها این پسر بچه نوآمدن امیده شده است. پلیس جزئیات واقعه را میسنجد. امروز در شهر کابل لویا جرگه انجمن بزرگ سیاستمداران، رهبران قبیله ها و قوم ها و پیشوایان روحانی افغانستان کارش را از سر میگیرد. هدف از این جمع آمد تهیه مشورت ها برای تهیه خط مشی این کشور جنگ زده است. تخمینا 3200 شرکت‌دار لویا جرگه راههای دریافت صلح با گروه جنگجوی طالبان را بررسی میکند. در روزهای قبلی لویا جرگه موافقت کرده بود که مذاکرات حکومت با طالبان دایر شود. لویا جرگه را پرزیدنت افغانستان اشرف غنی دعوت کرده است. یکی از سیاستمداران موثر جمله رهبر حکومت اجرایی افغانستان عبدالله از شرکت در لویا جرگه خودداری کردند. بازم برمیگردیم به خبرهای تاجیکستان و بار دیگر درود میفرستم به همه آن عزیزانی که همین لحظه به ما پیوستند و صحبت ما را از آزادی ویدیو در کانال رادیو آزادی در یوتیوب تماشا دارند. دوستان نوی شهر توز در جنوب تاجیکستان مردی را با اتهام دیده و دانسته آلوده کردن دیگران به بیماری ویچ اسپید پاسداشت نموده است. اگر گناه این مردی 48 ساله ساکن جماعت خولمت نویه شهر توز که در بازداشتگاه است اثبات شود، با او از 5 تا 10 سال حبس تهدید میکند. مردی که از او با اندیشه های اخلاقی تنها با حرفهای NR یاد می شود در پرسش های اولیه گفته است که به گناه خود اقرار می شود، ولی سبب به این کار دست زدنش را شرح نداده است. امید کریم زاده دوستان نویه شهر توز دیروز در صحبت با رادیو آزادی گفت که این مرد یک ماه پیش در نتیجه یک عملیات ساختارهای حفظ قانون بازداشت شده. تفتیش پروندهش ادامه دارد. با باور تفتیشات این مرد 5 سال پیش گرفتار بیماری شده. در گذشته در مهاجرت کاری در روسیه بوده. بعد بازگشت در تاجیکستان برای صادر کردن جنایت یک مدت زندانی هم شده است. گمانبر در پرسش‌های اولیه گفته است که گویا در داخل زندان گرفتار ویروسی نارسایی مسئولیت بدن شده است. مقامات تفتیشاتی میگویند فرضیه اصلی گرفتاری این مرد به ویچ اسپید استفاده از سوزنداری آلوده به هنگام استعمال نشه است. به حساب میانه هر روز در تاجیکستان از 3 تا 4 نفر به ویچ ویروسی نارسایی مسئولیت بدن آلوده می شده است. الوسیدین سعیدов رهبر مرکز مبارزه با ویچ اسپید در ختلان به رادیو آزادی گفت که در زندان‌ها تمام آنهایی که در قید مرکز هستند با داروهای مخصوصی رایگان تامین هستند و سری وقت آنجا تشخیص مسئولیت را انجام میدهند. در ختلان 100 نفر زنی که به تنفروشی مشغول بودند به ویچ اسپید آلوده شدند و تحت نظارت قرار دارند. در تاجیکستان نه تنها سامانه‌های خبری بلکه بازار ضمیمه‌های اینترنتی، پلی مارکت، اپ استور و حتی ترجمان گوگل ترنسلیتر بسته شده است. این عمل کاربران را در پی فیلتر شکن به سامانه‌های نو به نو رسیپور می‌کند. این حالت را بیش از 20 کاربر تلفن‌های هوشمند روز 2 مای در صحبت با رادیو آزادی تصدیق کردند و همین گونه شماره زیادی شما بینندگان عزیز طریق رقم آزادی به ما با این مشکل مراجعه کردند.
гардед. Бастани сомонаҳои хабарӣ ва шабакаҳои иҷтимоӣ аз солҳои пеш дар Тоҷикистон маълум шудааст, вале сокинон мегӯянд бори аввал аст ки бозори замимаҳои интернетӣ масдуд мешавад. аммо ҷавононе ки дар истифода аз интернет дастирасо доранд мегӯянд ҳама гуна филтршиканро метавон на танҳо аз Play Market ё App Store дар паҳнои интернет пайдо ва ба телефони худ насб намуд. рӯй овардан ба ин мағозаҳо бештар аз тибқи одат сурат мегирад. Вагарна барои мисол агар ба шумо сайфон 3 дар кор бошад, бо навиштани ин вожа метавонед аз сомонаи худи он ки қоидаҳояш ба забони тоҷикиянд навтарин филтршикан ва ё худ VPN-ро ба даст доред. ҳофизаи камтари телефонатонро мегирад бинандагони азиз ва сурати интернетро ҳам бештар мекунад. ин барномаро ҳамчунин мешавад барои компютери худ насб кард. то соли 2017 мактубҳои хадамоти алоқаи Тоҷикистон расонаӣ мешуд ки дар он ба бастани ин ё он сомона ва ё шабакаҳои иҷтимоӣ ишора мерафт, аммо пас аз бунёди мурии ягона дар Тоҷик Телеком, ширкати зери назари хадамоти алоқа, интернет акнун аз ҳамин тариқ ба ширкатҳои дигар фурӯхта мешавад ва ҳоло зарурат ба номаи махсус намондааст. ҳамсӯҳбати Радиои Озодӣ аз як ширкати мобилӣ бидуни ифшои номаш гуфт, ҳоло аз тариқи мурии ягона имкон дорад ки ҳама гуна сомона ва ё шабакаи иҷтимоӣ масдуд шавад. пас метавон гуфт бозори филтршиканҳо низ дар ин мурӣ даромадаанд. лек Илҳом Атоев, муовини раиси хадамоти алоқаи Тоҷикистон, рӯзи 2 май ба Радиои Озодӣ гуфт, аз ҷониби хадамоти алоқа ҳеҷ коре анҷом нашудааст, баръакс мақсади мо ба даст овардани фоида аст, шояд ягон сабабҳои техникӣ аз берун бошад. хуб, ба чунин мушкил дар ҳеҷ кишвари ҳамсояи Тоҷикистон вуҷуд надорад ва мушкили дастрасӣ ба Play Market ва App Store дақиқан дар замоне иттифоқ афтод ки сомонаҳои хабарии Радиои Озодӣ, хабаргузории Азия Плюс ва шабакаҳои иҷтимоии Фейсбуку Инстаграм дар Тоҷикистон масдуд шуданд. бино ба омори расмӣ 3 миллион сокини Тоҷикистон аз интернет истифода мебаранд. мағозаҳои Play Market ва App Store дар ҳоле масдуд шудааст ки ҳар нафар аз сокини Тоҷикистон ки телефони ҳушманд дорад, аз онҳо барномаеро бепул ва ё пулакӣ дастрас мекунад. дар посух ба дархости шумо хонандагону бинандагон дар ин бора мегӯем ки ҳамаи барномаҳои заруриятонро ки шумо то имрӯз метавонистед аз Play Market ё App Store дастрас кунед, аз ин ба баъд метавонед аз саҳифаи худи тавлидкунандагони барномаҳо дарёфт намуда ва дар телефонатон насб намоед. хуб, бинандагони азиз, бо ин хабар мерасем ба поёни суҳбат ва аз қурби асъори хориҷӣ мегӯем барои имрӯз ки $1 9 сомониву 43 дирам аст, €1 10 сомониву 57 дирам ва 1000 рубли русӣ баробар ба 144 сомониву 50 дирам мебошад. бо сипос аз якояки шумо дӯстон барои ҳамроҳӣ, барои шумо рӯзи хуб мехоҳам ва ҳамаи шуморо бозам баъд аз тақрибан 3 соат дигар, яъне соати 10 бо вақти Прага дар тақдими сархати рӯз бо хабарҳои тоза мунтазир мешавам ва фаромӯш накунед ки соати 1 бо вақти Прага барномаи хабарӣ бо мавзӯъҳои ҷолибу муҳим шуморо дар пеш аст. моро ҳамроҳӣ кунед.